تنه باوریات دهلت السر پیا بمینه تنه هویات جواک که آزاد و وکر دهلت السر پیا بمینه جبرگو حمی زندی هم دکانم بیجن لدیجیتا بو دیجیتا خبره خستن کربون جبرگو فرد آزاد جواک آزاد ندخواستن دبن سیستم نتو دولت دا به همو امور خو ایریش تکره نوال جیان دستپک تبلیغون خدا هم مخواسته که خواهی پیشکتن ملی خواهی برپرسیارتی ده تایبت هم وکی جنک جبوی خواه آوا کرن و چه کرن لگرین خواه دوی ملی ده پرخورد کن هم راستیا جواکه راستیا سیستما هی لهمبری و هین جبو که ده کر لپرسین لگرین لهمبری و راستیا دستلاتاریه خودی سکنک و هلوسته که دوی ملی ده تخواست خدا آوا بکو چه بکش برگو یعنی وی راستی جیان کربو و جنیز ده ویا هیس کرن دیتن تبلی تمنین خوی جوان اما وی فرق کرن دیتن ولگور وینا لگرین خو آوا کرن و چه کرن ام ملکی هیچ کو هرتم يعني قابين ده خورتر يعني باوجه چقص لهمبر في راسيا كو سيستمي وكي جن كسايت مدى دايا أباكر أما لهمبري بينا ليجارينه كي و بكينه كي كو چاوي بكار بالضرب أسبقت خدا هم بتر خو بگين كسايته كي آزاد كسايته كي ده خورت كسايته كي سربخوا بهز دوی وارده راستيا جواك ما رجاوا ده هر وکی کو دبن ضغطه کی گلک مزن ده ماین هبود دو وقتا بری شورش روج آوا بتایبت اگر کو همه بحثی بکن و پیواجوین کو در باس بوین ده زاروکن وی گلی بچه آوای مزن دبون یعنی ناسنامه خود تونه زمان خود این کار کرن هر وها جواک خود این کار کرن اگر تو بخوازی بی دجیه کی ده کار بکی لازمت تو وكي نتوجي نتوخى بحسينكي اگر كنت الرجاوة جياندكي يعني السوري جياندكي تعربي تلجيكي دن جياندكي تأو نتوي هر چار پرچه كردستاني ده جخوا بوي آواي بو اللي بتايبت جيجبو رجاوة اف راستي جي جبركو متى ده جيان كر پر بدجواري ام بويا حسيان هوال جيان جي جمال باتكي ولات باريس يا كوفان دختان قبول ناكي بزانستا ولات باريزية حسكرنا جياني حسكرنا أخي حسكرنا ولات بنتوا خو باور جنتوا خو حسدك بيرو باوريه كي بفي أوي مزن بونا خواهد تشكرن ناسكرنا ما شخوا بشورة شيرة ده هزيدة تر جهوال رتشيبو هوال جيان يك جهوال هم شروان هم فرماندارين كدناف پراتیکو خباتین یک تجدید جی خواهرتیه. تبلیغون اول جیان دست به شورش و حتی روزه کو شهید کرد بسکن خواه جوش مراد هیجانا کو
ددا جیانه وکه ناوی خواه براستی دگیشتی تفگره دا و به تیبت جی دناف خبات و تکوشینا یک جی دا رولکی پر مزن گرته سر ملی خواه جبروی البته سکن هوال جیان آ بیردوزی اگر ام بگرندست ج زاروکتی خدا حتی شروانتی و حتی وکه جنکی دناف خوات تفگره دا جی گرتن براستی یعنی یک روز به معنی به واته ifade لجیان بار نگر هر گاوک هر خباتک هم تبلیغونه وی فرورده هم تبلیغونه وی جیانه هم تبلیغونه وی شر همو تفگره وی جبو بواته جیانه کن هم بدن بو کم اولال بون وزن گل چکر نشد رونا یادا بجهم درتش درگه شهی اگر نفتاش لاغامو یکش شوقاوره هزار تش خاره کتیه برم ما شهی اگر نفتاش لاغامو یکش شوقاوره دوره کماندا سیب داوی بون پشتی سه ماه پرورده لسر تکنیک لسر تختیک و بحمو شواز نو لهمبری طرز شر خاصور گلامه کرن و گوتن جگل رجلاتا ناوین را جگل رجاوا را جحمون توی سوری را گوتن حتی یک جمعه هبه امر سروی خاکه تی بکشن افکس سالا نهه شورشا گلان لحمو جهانه دنگ ودا و ارو دیسا پولیتیقاین گوتنه کرنه سر شورش زیدانه لباکور کردستان دبه لباشور دبه لروجاوا دبه لروجلاتا ناوین دبه و لکدری جهان دبه بلا ببه حتی شدت ده شخص جندا ده نتاوا جندا هبه ارسر حمو جواکی هبه و ام شروانه و شورشینه ام دبه جن حتی ام آزادیا حمو گلان مسوگر نکن ابدی نکن ام راحتی جمرانینه و برده جی گوتنا ریبر آپو هیا جبیر کرن ای خانته ام تجاری جبیر ناکن گواسه ما سروی فلسفه پرورده دید و مدی معنویش هر ملی داخو حاضر کر و جوی گلی را امی خوشنو و اثبات بکن گو ام شروان آزادینه ام شروان گلانه ام شروان شورش ابدینه شخواه ناوی خوشی کربو جیان مروف من معنا جیان تیده دید براستی جی لگرین خویا آزادیه لگرین خویا يعني نتوبوينه لجرينا خويا وكي جنكي از چا بجيم از چه بكم از چه كاري بكم از دكارم قالو وكي جنكي نورمال اكو دجواكي دا بجيم انا هرتم بوان ناكوكيان را جيان كرنا خو او معنى دا جياناوي ده هذه دتر لكليني فرح ذكر ده هذه دتر خباتي خدا جيبوكو سركفتي ببا يعني تكوشينا خوا وي عليدا مستر ذكر براستي مرو فيجي پر باش دبينا ده هوال جيان ده الشخص هوال جيان ده مراب دكاري في زانستي بنرخينين اساس سكنا وي ابيردوزي سكنا زانستي بو زانستا كتنا فرق خام فرق تباهي ايش جنان جنين كو براستي لخوا دگرن لگرينا آزادي دگرن جنين كو براستي ما في خوا دگرن لوکهویه دگرن جبوه مرا هوال جن وکه نمونه کی به یکی دکاری ببینه یعنی او جنین کتین پرچقاندن جنین کتین حلاندن جنین کتین ونداکرن جنین کو مافی وان ناین دیدن
بندستی و بتنکرین و شدت را رو برو دمینن اول جیان بسکن خدا اساس پیشنگتی خدا ده پیوان خدا ده همیز کرنا خواهی جناده همه لسر وی دنیا بگو جبو که ام راست پیشنگتیه که بکن خدمت جنان بکن هر تم جخارا و تبعی جنین جهانی را اربوط یعنی همه جن گره جاویوان لجیانی بربن جاویوان لعدالت و کبیر بربن هر کس گره لپی مافی خواه برده ده اثناء دست بکرنا کو سروکتی ناولی کربو بهارا گلان دما کو د سوریه داجی شورش گلان هات دست بکرن براستی جی وگل کرد کو لهر ولاتی کی لهر دولتی کی کو داگرکری خو و سیستم خو یا داگرکری د مشاندن در فته کی به وی رنگی جگل کرد راحت چکرین کی اف گل جی بکار به لودره به هزا خو به اراده خو به فکر خو به زمان خو بکار به تبلیبوینی که بده چکرن وک گل کرد هی وک زاروکن وی گل کرد کو به فکر و فلسفه ریبرتی هاتن مازن کرن پیوستی کی به وی رنگی هبو کی د ودره داجی گل د ناوالگرینی که دا بو کو بکار به لسر و اساس مافن خو قزنج بکی به دست بکرنا و شورش و به تایبت مثلا ام بیجن کسین وک حوال جیان اکو بر خودان روج آواین کردستان به پیشنیاری خو به اصرار خو کو د ناوا وی گل کو د ناو د مازن بو د ناوا وی جواکی کوریبر اپ و ون پروردکری او لگرین گل به وی رنگی هيا جوی گلی را پیشنگتی کرن جوی گلی را فرماندارتی کرن کی بکار به اف گل جی ناسنامه خو قزنج بکی هولدان هول جیان د ناوا شورش روج آواده امتکارن بیجن د دسپیکا شورش د حتان روج شهادت هول جیان جی براستی جی هولدان و تبلیبوین نوی حمول سر و اساسی بو کو ام چاوا دکارن کدا سروکتی لروج آواد ناوا گل کرد دای بپاریزن و ام چاوا دکارن مشروعیت گل کرد قزنج بکن شمال و شمش طاوانا اندازا شهید هم بدن بو کنول البون وزن گل چکبر شهید اگر ام ایران نفسک بمانه گرابا بیج بینه مهمه اساسیه جن وگره چند خواه لکیلکا وگره چند خواه بپارزه دما پارستن نبی جیان جواب ناب اشخوا دولت چی؟ دخوازه وی پیبگینی پرچه دیگه نه تنه جواکا و نتاوا پرچه دیگه جناجی اولا ده جوینه بری بید محاضره بری بید برفره بکره نخوازم دوباره بکر لی اول نه قدره و نه جی کو بیجه والا موسا قبول بکر یا امی آزاد جیان بکر یا امی آزاد جیان بکر ایتی در بایوی منکا وگرن کولتی مینا روژاوا نکا وگره بری 10 ساله یا بری 5 ساله ای شر بکی حتی دقا داوی یه خبره خستن بکی حتی نفس خواهی داوی یه خواب پرورده بکی حتی کو یک جن دمینه لکیلکا یعنی وی ملی جیان ده و دهوالتی ده لهمبر کسایتا لهمبر در دورین خواه چی ده ببرم به یعنی هم لهمبر حوالی خواه هم لهمبر جواکی ده لهمبر هر کسی ده دوی ورد او ملی خواه برپرسری کنه ازده بود همان دمی ده لگرنی خواه شرجی وکی ما گود یعنی ده هزتر به چاوت کاره یعنی همو ملی ویلی تکنیک جف یعنی تبلیکو پرزده بلکه نخواندیه یعنی جی تشکی جاره یکی جی ناسک اما يعني بمرق نزكاتي كرن يعني از ناس بكم هر تشتي تشكي نوجد بهيزة أما دتشد دومان خاطي دا كويرد كرد خاص ناس بك ووي ملي دا بكاربه يعني تشكو بيوست خدا أبا بك يعني جي خاطي دا كوير بك بكاربه دا براتيك دا جبيها بيك بينا جبر ويد نافا شر دا جي جهل كور زور وزحمت بسه هرتم دا خوازي خدوي ملي دا كو دنام دا جي خوا بقره ابجي هشت كو بيواجين شورشي قال لك بيواجين ايه هاري زور وزحمت هول جيان هرتم دناو دابو وناوس تاني ناو دجي خوا قرت براسي
يعني ملي هري بيشته جي خو گرتن بيشنتي ويكرن جابطاري دشو بسرده دشو حساب قالك جرى برزيد حساب نذكر يعني بيكو برتكبنا بحساب هذا جيكي زحمتك هي جيكي زوراتي هي همن بري خداندنا ور ودناف ده جي خو گرتن ليل كلك بنا البته واجي هبو يعني جبو گشتی فایده شورشه جبو فایده گل چه لازمه چه پیوسته بوی گرانیه جی نزد بود همان دمیده يعني نتني وارد تاكي كسي تاني نزكاتيك بيمني دل بيشته اجبروي افهشتكو مثلا شرين دسبيكي هنا براسيد دمكي كو شورش هنا بيواجان دسبيكي دابو پر ما دوار الشر دج پر تجربه كي خورت هنا نهاتبو بدس خستن قال لك خورتو كاتشين بيج واكي حتى يكو پروردار لشکری جی ندیتنن لی هر کس بری خدا قادن تکوشین جیکو ایریش لیل پیش کد سری کانی پیواجن دست بکد 2013 گروپین چته یه ارتشن آزاد کینه چنن چاوانن هنا دنایمک مدوی ملی دجی پرزیده تنبون اما ام بید زن کو خطری لسر گله مهیه پلانن داگر کرنه هنا جوی دمیده یکل پیش کتن جسر سینور ترکیه ده وان گروپین ارتشن آزاد هات خواستن که هرمه ما داگر بکن اساس با پلانی کو پیشره پیش خواستن وی دمی هنا دست بک شورش ده هنا شورش پیواجی دست بک ده بخواستن وی تنه بکن یعنی بفاتسین یعنی تنگاو بکن بداوی بکن ایریشه که بوی رنگی بو براستی اوج يعني هفال جيانج يك وان هفال إنكو وي بيواجو دسبيك دي إكو بري خدانا ور ودناف ده جه خوجرتن حتى كلين داوية جدنا بوي شريدة جه خوجرت بوان خورتو كتشن في جواكرة بخلك المين فرة الكيلك وان نافوان ده جه خوجرت جوانا فرماندار تيكر بيشنك تيكر تجربة خوي هاي بوانا باركرن وان بري خستن كرن او يعني في رحي في سكني كومينا هفال جاني كودا ديار كرن هيش كودور ده او ايريشه كي برفره كو جاره كان بيرا روب رودمان هيش كو بالا درب كذا ده حمله اندا جه خوگرت بيكو بيجي از فرمانداركم بيكو بيجي يعني بيكو فرق و جداهي بخينا بردا از شروانكم آن فرمانداركم براستي جي درفين هري پیشتا لگوري وي هم قوات خو پرورده کرن هم آمده کرن هم دا آستاوی ریخستنی و ایدولوژیک دا هم دا آستاوی لشکری دا آمده کرن و لگوری وی تبلیبوینی که هات چه کرن و براستی جی دوان حمله یان دا و با رزگار کرن وان باجاران دا دتیک برنا داعش و چتین دولتین ترک دا چل حلب دبی چل من بج دبی چل دیر زور دبی براستی خودی کدو هولدانی که پرمازم بود دليل مجد بقول بدك هذا نقول على أساس بنا رفاق كاساتنا أمجي وسمع خبر ده وديك هالبداية جنبي دارينا إيش عسكر بس واجي استعارة ده هالدوش كودارة ما نفكر واجي خيار أما خلاص نهارتين تكي ما نفكر يا بچه شام بدر رهين جامي شغلي يعني الناس جامي داري في رنگی أمجد كردستاني هم بختي سرقاتي حمو استقن جينا برافو معنا ليه أمارة جي تستقبل لي أمارة وكوبريانا برا جزيرة وعفرينة يجي ويخافين حتى عفرينة جباركو كوبانة أم أما يفعل بتجوز كده
لولادی خو دیو جی زمانی خو دیو جی چند خبر نادن و نه تنش بو کردا و نه تنش بو عربا جبو همو ملت جهانه بکانه به وکهب آزاد لسر خاک خو به باوریا خو به چند خو به زمان خو لسر اساس آزادی و کبی به را بجی اما نتنه لسوری لکدره ظلم لسر مروواهی هبه اما جرا حاضر بن و اکثر کفتین ارو در زوره بداوی بو لبل امجبیر نکن ارو جکدارن گو تسری دا اردوغان وان تنظیم کری و العفرین بجکری بلد خون و خیال خدا شیار بن کو هزکی وک قصده و شروان وک یپگه و یپجه هنه و هلبته حساب و شهیدا بخازن و وی گله عفرینه وگرینن ولاته و يعني قالك جران ما وهاج يعني شغال جيانا دقوت براسي جرنا جي كون تيدا تنقاف دم ما تقول فكرة تاني أو هنن هناك فكرة تاني وصاب برزنجين هنا جاري فكرة تاني خرط هنن يجي جواب انت تشتي حاضر هنن تقول حناك خام مدكن بالكي ما تقول نو صاير براسي جي نو صابو يعني قالك كيليان ده نجيكم معروف تيدا وصا نتظن تشانيز بما تديت جرنا هناك فكرة خوام نرنين خورة همن وصاريا شهر سريع چاوت کارجی در بکوه در بخینه ددانشان دار ابجید هشتکو يعني اساس يعني هرتم قابل هين ده خورت ده بيشتتر ده بكار بابجي وابجد هشتكو دملي همو هفالان ده ورا حسكرن ورا قبول كرن يعني وينا بيت قلت لغوري هنا كوالا بلكي ازدهاد جوانم جبويش جرنا وصار يعني ازي بتشوكم يعني جي جوانم وصار نيزي خادم اما يعني دمن كلين طن دجي براسي بوي برسيارتين خو بوي تبليبونين خو بيد هشتكو يعني جرانيه كي هندها جرا ور يعني ريزداري كي هندها خطر جرا ور قرتن جرانيه كي خو هندها خطر دور تامه ده بدا واكرن و براسي يعني هبالك زكيبو دوي وارده يعني هم ليجارين خوش بركو تشيت كرن ليجارين ويهبون يعني هرتم خبيش تخص خال بيش بخين وخا بكو تشيبك اما همان دمده زكي بو زود قرت زود ديت جه كده فالاتيك يا جه كده تشتكي ديت همان لهمبري بنات قريب حملين دشبر قريب بكرايا يعني حمله كده ها تشوت قرب بدا تشيكرن دوي وارده خلق داربو براسج اجبر وجه حمله داويه كل همبر داشته كي بلكي ما وهاج قلت يعني شانسك ما ظنبو بخجكو وهذا قرت دسكو تحمله حتى هاري داوية لهم برداعش حمله باغوزه ده بخد ناو جي خو قرت بخو بيشنتيا ويكر بخو فرماندارتيا ويكر وهاري داويجي او سركفتن بيا على كرنج حمود جيهانره بلكي هرتم جي اباوي جيهان ذكر ونيسكاتيك خوي وهاج هبو براسي زانا بوينيكي خو يعني ايكو بيا حق كرنا اساس اوري هبلن ميكو شهيد كتن دفي اوغري داج بوي تاكوشين كرنا اول ليه إيرو أم شو نوان في على بلند كان في على جيان دكان يعني ذنا جيان كرنيا جي خدي لي درد كابن جبوي هرتم و جرانيجي يعني وي بربسيرتيجي هيستكر لهمبر هوالن شهيد بقص ميراثكي جران بهايكم الباش خواشتيا وتخصكو بينا خدي لي درب كود براتيكا خدي بدا جيان كرم براسي جبوي يعني جرنا وهاي يعني قال لك جربيات اني سر زماجي يعني مورالي خو هيزا خو اساس جوان ريها فالين شهيد يكو بير جانكر وهرت مهاجد قلت اسبرش سخو برب شانس تبينمكو من هفالين مقص بهيزو خرط بوان جانكريا افج مربويا هيزا كي بري خرطكو دا من هري طنقاف دا ازوان تين بيرا خو وبويرا از ذهبت ترتكوشنا خو بلند وخرطكم جبر ويجي يعني هر دجيانا خدا خسكو لايقي بام ببراستي حتى كيليا داوي دجي يعني يقدمي جيك ارككي تجار خو باش تندا جارنا هناك وهاد قلت از نكارم از نظانم او هيزا منينه تشما ارككي وها ياجي تشكي وها وجمد خوازن اما ديساجي يعني خودي چاندكي وها بوكو ياجي خودي زانبوينكي وها بوكي ديساجي غركو تي خواسن يعني دمك احتياجك هي وقالك أسبابكم نجبو خطني جبوي همو جنان جبوي همو قلين ما جبوي همو شرمان جبوي آزادية تكوشين دكن
از گرک وی ارکو بر پرسیارتی خواب جه بینم وەک ما گوتی ناوێ خۆی ژیانە ژیانی حەسکردن ji ئازادیە یعنی ژن ژیان ئازادی گرێدانێ وان مەفهومان یعنی وان قەبراوان بهەورە دەها زێدەتر لەسەر سەکناندنێکی وێ هەبوو وێیا دەدیت پر یەکی کەیفخۆش بوو کەیفخۆش یعنی ji هەموو tiştên زۆر و زەحمەتی jî em dizanin ژیانە ku me jiyan kirî wekî jin her jinekî ev feqîrî dibe ev dextên civakê dibe ev dextên pergalê dibe û her wiha bi heqîqeta civakiya heyîre tekuşînê re dibe pirsgirêk hene yani pirsgirêk hene lê tu ê çawa bi van pirsgirêka re tekuşîn bikî tê çawa ji ware bibî bersif tê çawa bi ware jiyan bikî û bidî guhurtin ne ku wana qebûl bikî û bi wî awayî jiyan bikî guhurtina wan de lêkolîna wan de tekuşîna li hemberî van pirsgirêkan re yekî bi rih bî bi rastî bi kêfxweşî bî tiştê herî wisa dîqeta mirov meselan têde dikşand heyecana xwe ya jiyanê hezkirina xwe ya jiyanê kêfxweşiya xwe li hember jiyanê pirsgirêk jî derbike ta henekek jê derdixist yani ji te re vê îfadê hertim digot pirsgirêk heye rast e lê lazim e em bizanibin çawa ji wê jî xweşiyek derxin ji wê jî kêfxweşiyek derxin ev tiştekî pir girîng bû mirov adiz nedibû yani li gel mirov nediket wisa tengaviyekî bêçaretiyê li gel heval jiyan ev yek ji taybetmendiyên xwe yên herî diyarker ê ku mirov didît Cardî diqadê dîplomasiyê de bi vê rengî bi rastî jî meselan heval jiyan wek şervanekî wek fermandarekî dest pê kir di vê xebatê de lê diqada dîplomasiyê de diqada ku bikaribe xebatê xwe ked û emekê ku daye bi taybet di avakirina ya pejê de bikaribe vê diqada navnetewî de jî temsîl bike bikaribe vê kedê bibe zimanê vê kedê û li hemû jinên cîhanê jî bide nasîn bi rastî xwedî rolekî pir diyarker bû û evaya jî di pir hevdîtinên wê de û di pir cihên ku tê de rolê xwe lîstiye çi di hevdîtinên bi teheluf re dibe çi di hevdîtinên bi kesimên rewşenbîr û jinên zana re dibe di vê derê de jî evaya tê diyarkirin kî îro bi wê ye pejaya ku grupekî piçûk bû hat dest pêkirin îro gihîşt astekî profesyoneltiyê di astekî bi rastî jî jin bikaribe bibe xwedî branş di hemû astan da di qadê wê leşkerî da qadê wê branş profesyonel bûyînê da dibe qadê wê ewlekariyê da dibe qadê wê operasyonên da dibe qadên wê dîplomasiyê da dibe bi rastî jî di hemû xebatên ku heyî îroj eger jin dikare tê de cih bigire eva yek ji xwediyê vê kedê ku îro dikarê jin di van derana da cih bigire yek jê jî sebebê vê ked û emekên ku heval jiyan daye û bi wê îsrarkirinê ku bi rastî jî evaya tê dewamkirin û wê hîn zêdetir jî pêş bikeve diyarkirin ku şerê heft salan ber bi dawî bû li hemberî terora Daişê ku hemû cîhanê gav bi gav dişûpan wek ye pejê me tê de cî girtibû lê ev civînên bi vê rengî ê navnetewî ku li ser stratîjiya Daişê avakirina wê û bi dawîbûna wê ê fîzîkî dimilê coğrafî da lê belê ji wê girîngîtir hebû ku em ê çawa çanda wê fereseta wê got ava bûye hem li Sûrî hem li Rojhilata navîn û bi taybetî li cîhanê giştî ev kovin civînê vê rengî dihêlê got dawî li terora Daişê zihnî û fikrî û çandî we
راستی پیش دما دست بکری باجار و تاخ و گند خدا دست بکر لب قهرمانتی و فداکارتی و پیشنگتی این وقت حوال سوسن بیرهات و لندان رمان سوزدار جودی شیلان گویی ارو بوجنه کی تواهی سوریه ده پارێزێ و تەمسیلا wê dike û ev hêşk û bandûra xwe li rojilata navîn li jinên wek em bêjin îro got nîqaşê li ser azadiya xwe dikin li ser heq û hiqûq û mefê xwe dikin got bi awayekî adîl di mala xwe de bijîn bi rengê xwe bi dengê xwe bi hemû xwezaya xwe civaka xwe temsîl bikin li ser wî esasî yê pejê em dikarin bêjin بکدا وان هوالا به فداکاری و فدایتیا وان شروانان وان قومیتانên me pêşeng iro gişt şoreşekî cîhanî sekna heval jiyan a şer jî a jiyanê jî merav dikarî ev bidîta yani di şexsê xwe de bi rastî her roj intiqama êrişên ku li ser jin dihatin kirin dikir yani bi ti carî bi ti helwestê çi kêriyekî de eva qebûl nekir ku wê شدت لسر جنه هاتیه تابو کرن آن هاتیه قبول کرن تجاری اب هلوست اب ذهنیت لشخص خدا لجیان خدا لشر خدا اب قبول نکر اساس بیوان ایدئولوژیا جنجی بویرا یک بیک ده شخصیت خدا دا پیگانین و براستید خدمتا تابوهی جنان دا مشا خود دوام کر د شخصي هوال جيان ده د شخصي هوال کوپره شهید کتن هوال روش هوال بارين هروها بری وجی يعني بس صدان جنان ما براستي بدل دايا جبو آزادي ام وكي يبجه وكي شروان و فرماندارين يبجه امي شوبدار خطا وان شهيدان بن امي وكي جيانان بجين امي وكي جيانان تکوشین بکن امی وکی جیانان شر بکن جبوکو آزاد ببن اف جی وکی یپجه بلانه سوزامه بی هر وها ده پیواجوا کو شهادت ایوان حوالان ده جی چه بو ام پر باش دزانن داگرکریا دولتا ترک فاشیزما AKP MHP بری خو دا هری زیده جی جنان جبر کو دزانه اگر جن تکوشین بکه آزاد ببه لهمبری پرگالا دسلاتدار يعني سمبولك تكوشين جن آزادي جن تي معناه الوشاندنا في فاشيزمي و براستي جيوسايا وفاشيزم روج بروج بر بداوية خوته روج بروج بلند كرنا تكوشينا آزادية دي شخص هوالين مين شهيدي وك هوال جيان روج بارين و هوالين دنده و فاشيزمي ام بندخينن نشرتكو هما روجه كده هلوشه مثلا ندفرديه مثلا دزانستا آزادی ده دزانستا جنان ده دخوت رخصتن کرنا جنان ده و اف پیکته يعني به فکر و فلسفه و رمانه ریبر آپو به تبلیغونه کی ده خورد جی حرکت آزادی و تکوشینا جنره اف فاشیزم یه بن بکوه سوزا مجی به وی آواییه دیسا به ناوی خو توایی حوالین ما يبجي سرساغي جمال باتن هوالي شهيد رد خازن و دبيجن يعني آلا كوفان هوالان راكري تم وتم و لبابه و تم تشكاوا دستي مدبه امي نهيلن تشكاوان العرض مينه و حيفوانجي امي رابكن ام دفي فرقي دانا و ام دفي زانا بويني دانا ايرو نا تحالف نا روس نا رژیم و نجی تو هزین دیتری ناو نتاوی ایکو ایرو دروج آوادا جیه خود گرم به تایبت ام دوی زانبوینی دانه که دسته وانجی دناوا و هولدان و ایریشین دجمن ده هیا البت جبوی ما ونداهی چقاس به ایش بنجی شهادت چقاس به ایش بنجی لی ام جی فکر ریبرتی وی فیر بونه هر شهادتی که ما هین خورتر دکه هیزا ما یا طولگرتن هین زیده تر دکه کارن ما بارن ما ارکن ما هین زیده تر دکه و ام هر به هر سیواجی امی تبلی ناوا کار ببن جبوی ما به تایبت وک جنجی شهادت انوان حوالانا هدف گرتنا دجمن جهیزا جن را جه ایراده جنا آزاد را و به سبب که ام تکوشینا خواهین خورتر بکن لسر و اساسی سوز ما جبوی وان حوالانا تنه و اف به
تاني طول هلدان قرطنا فان هفالنا وبه سبب كي ام برسوي في دجمني بدن يعني جيانكي تجي تاكوشين وشر جيان كر براستي وجيانكي بر بزور زحمت خوشي كيف خوشي همو ناو هفده براستي جيان كر اوجي بلكي كوش خوشيا جيان يعني جيان هين ده خوشتر وهين ده خوشتر بك لقلك خونو خيالن هفال جيان جي وقلك ري هفال مين دنيا كدنا في شورشكي شورشا آزادیه جبوی همو مروباهیه جبوی همو جنان جبو وینا بگین بانجام نوی دما جبو وینا وک ره هوال جیان جی ام وید بیجن سوز خود شخص هوال جیان و ره هوال کوپر شهید کتن و همو هوال شورش کو ام جی و دو زیوان و تکوشینوان بدومینن و لایقی وام بن او خونو خیالک و نوی دمانه ام بگین سرکفتنه و هری داویده کو مساج خویان زمان بان هری می کو داگر کریه ام رزگار بکن براستی جبو کو جاره کدن جن نین کشتن جاره کدن جن نین تنکرن جاره کدن به زور و زحمتیان را روبرو نمینن زارو که ما جیانه که خوش و آزاد جبو کو جیان بکن ام بکاربن خودیل و در بکن بکارم بیا تمثیل بکن تکوشینا ما جبوی وی به ام سوز خواد سر به اساس جاره کدن دوباره کن وام شرباني هفال عقيتن وحتى هدفها جو هفال عقيت جبوه تاكوشين كريا بيك نايه ام جخارة تجياني كي بريسل تجياني كي شخصي قبول ناكن وام دبيجن جدر ويسر كفتنه جدر ويسر كفتنه تريمانين ناوري ناوري شهيد يا ناوري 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 شهيد يا ناوري اي شهيد خيناتا حتى ام آزادیا همو گلان مسوگر نکن ابدی نکن ام رحتیش مرامینه و برگه جی گوتنا ریبر آکو هیا جبیر کرن ای خانته ام تجاری جبیر نکن گواسه ما سروی فلسفه پرورده دید و مدی معنویش هر ملی داخو حاضر کر و جوی گلی را امی خوشنوفا اثبات بکن گو ام شروان آزادیانه ام شروان گلانه ام شروان شورشا ابدینه لسر